مسلم لیگ فنکشنل لاڑکانی ڈویژن جي صدر اکبر شاہ راشدی چيو آهي ته سندن پارٽي هميشه سنڌ ۽ سنڌي ماڻهن جي خدمت جي ڳالهه ڪئي آهي ايندڙ اليڪشن ۾ عوام مفاد پرستن کي ووٽ نه ڏي شهادت ڪورٽ ۾ مختلف هنڌن تي ميڙاڪن کي خطاب ميڊيا سان ڳالهيندي اکبر شاہ راشدی چيو ته مسلم لیگ فنکشنل باتي خوري اجائي واويل کان پاڪ آهي انهن هميشه عوام جي خدمت ڪئي آهي اکبر شاہ راشدی چيو ته هو ايندڙ اليڪشن ۾ سڄي سنڌ ۾ اميدوار بيهاريندا جيڪي ڪامياب ٿي عوام جي خدمت ڪندا ان کان اڳ اکبر شاہ راشدی شهيد سرائي قربان کاوڙ نور الله تنيو جي وارثن سان تعزيت ڪئي حيدرآباد ۾ ٻارن جي ڳالهه تان جهڙي دوران جوابدار ڇري سان